سین کچھ تیار سن، لیکن اساں اتھے جگہ تھوڑی ہے، اس واسطے بندے جیہڑے خاص خاص سن، او وی پہنچی سکے۔ تے حاجی صاحب بہت مبارک ہے تساں کی، اساں کی بڑی امیداں تے انشاءاللہ باقی جیہڑے کوئی معاملات ہیں، او تساں تو مبرا نہیں، کیونکہ تساں جاننے اس نے بارے سارے مطالبات یا جیہڑے سارے مسائل ہیں بازار نے حوالے نال، خاص کر دکانداراں نے حوالے نال، او تساں آگاہ اس نے تو۔ اس واسطے اساں امید کرساں کہ جتھاں تک ممکن ہوئی سکیا، تساں او انہاں چیزاں کے پر ذرا کوشش کرسو تاکہ او معاملات حل ہون۔ ایک تے ساڑے بازار وچ پچھلی دفعہ او لائٹاں وغیرہ فٹ کیتیاں سن، او کچھ خراب ہن، تے کچھ اساں ریکویسٹ کرنے کہ مزید جیہڑیاں سٹریٹ لائٹس جیہڑیاں نا، پلے بازار وچ وی، ہسپتال گلی وی، تے سسرال گلی تے اے اندرون جیہڑا گلیاں ساڑیاں، انہاں پر وی توجہ دیسو تاکہ اتھے وی ضرورت ہن، بڑی سخت ضرورت ہے لائٹاں نی۔ اس تو علاوہ جیہڑا ساڑا بازار وچ او فٹ پاتھ نا مسئلہ ہے، بوڑی تو گھنی تے او چھوٹی مسجد تک، او وی ساڑے واسطے بڑا تکلیف دہ ہے کہ جیہڑے اس دکاندار ہن اس پاسے، انہاں کی بڑی پرابلم ہے، کار پارکنگ نہیں ہوئی رہی۔ لہذا اس فٹ پاتھ کی مہربانی کری تے برابر کرواسو، کیونکہ روڈ وچ لگیا جیہڑا سائیڈ پر جیہڑا بانا سی انہاں، کیا نام سی؟ شولڈر۔ ہاں، شولڈر جیہڑا او وی رہی گیا۔ تے اگر او شولڈر نی شکل وچ پئی جائے تاں وی اچھا ہے۔ تے جے تساں مزید کوئی اپنی کمیٹی نی طرفوں، بلدیہ نی طرفوں تھوڑا جہا ڈویلپمنٹ کرسو تاکہ او پارکنگ ساڑی جیہڑی اچھی ہوئی جاسی۔ پارکنگ واسطے جگہ وی کھلی ہوئی جاسی، دو پاسوں گڈیاں وی گزری جاسن۔ تے اس واسطے جناب اے وی گزارش ہے کہ اس کی تھوڑا جہا اولین توجہ دیسو۔ اساں چاہنے ساں جلدی ہوئی جائے، لیکن ہے کہ او تاخیر ہی ہوئی رہی ہے۔ تے دن بدن ہن ویسے وی دکانداری چ کافی لوگ ساڑے باہروں عزیز و اقارب اچھنے، پارکنگ نا بڑا مسئلہ ہے۔ تے اس واسطے جناب کی گزارش ہے کہ اگر او پہلے اولین کوئی کم وچ، وقت وچ کرائی کرو تو بہت مہربانی ہوسی۔ اس تو علاوہ باقی جیہڑے صفائی نے معاملات ہیں، او وی بہتر ہیں، لیکن انہاں کی مزید بہتر کرنے کی ضرورت ہے۔ بازار وچ جیہڑے کوئی ڈسٹ بن وغیرہ ہیں، او وی انسٹال کرنے ہیں تاکہ اے اچھے طریقے نال معاملات سارے ٹھیک ہو جان۔ باقی جیہڑا تمام زاہد قبلہ۔ انہاں نے بلکہ کرسی بھی اتھے رکھو۔ لائٹس جیہڑیاں کوئی لوائیاں سن، او وی اساں شکریہ ادا کرنے بلدیہ نا، لیکن او ناکافی۔ مزید جیہڑیاں لائٹس او اتھے نصب کیتیاں جان، جیہڑیاں خراب ہن، او وی میں شکایت لبھی ہے کہ کافی خراب ہن وچ۔ تے انہاں کی مہربانی کری تے تھوڑا جہا انہاں کی ریپیئر کرانے کی کوشش کرو۔ زاہد صاحب کی پتہ ریپیئر کر کے تسی اپنی منگائی کرو تے اے کرو، پکچر وغیرہ کی نکلو نال۔ آپ اتھے دو کرسی بھی بڑی منگائی۔ اس تو پارکنگ نا مسئلہ جیہڑا، او وی ساڑے واسطے بڑا تکلیف دہ ہے۔ رکشے نا جناب دو سٹینڈ بنائے سن، لیکن زیادہ تر رکشہ جیہڑا اتھے کھلنا بازار وچ، اپنا جیہڑا سٹینڈ بنایا سی، اتھے رکشہ لے کو نہیں جانا۔ تے اے اس پر وی تھوڑی توجہ دیسو۔ تے اساں کوشش کرنے ٹریفک پولیس کی وی، انہاں کو وی کافی دباؤ بڑھے تاکہ بازار وچ ٹریفک نی روانی رکھن۔ کیونکہ شاپنگ کرنے واسطے جیہڑے وی ساڑے عزیز و اقارب اچھنے، او پارکنگ نہ ہونے نی وجہ تو میرپور چلے جانے، ڈڈیال چلے جانے۔ بے شک، بے شک۔ اس واسطے اس پر ذرا توجہ دیسو تاکہ انتظامیہ جیہڑا اس کی اچھے طریقے نال ٹریفک والے جیہڑے سپاہی نے یا جیہڑے آفیسر ہن، او بر وقت اتھا حاضر ہون۔ اساں کافی دفعہ گزارش کیتی ہے کہ کم از کم سکول چھٹی ٹائم، سویرے ٹائم یا چھٹی نے ٹائم اتھا رہن تاکہ ٹریفک کی پرابلم نہ ہوئے۔ تے ایک ادھ ٹریکٹر بڑی اچھنا جیہڑا بازار ہی تے پوری ٹریفک جام ہوئی جانی ہے۔ تے اس واسطے جناب اس پاسے توجہ دیسو، کیونکہ اساں متعدد بار میٹنگاں کیتیاں نے ٹریفک پولیس والے نال۔ تے او وقتی آنے جی ٹھیک ہے جی، اساں ڈیوٹی دیساں، لیکن کچھ دناں بعد پھر او چلے جانے، اگے پچھے ڈیوٹیاں دینے چاہتے۔ اس واسطے اس پر بھی جناب توجہ دیسو۔ تے باقی جیہڑا اگر مزید ساتھی ہیں سارے کوئی اپنی کوئی گل کرنا چاہنے، کوئی تھوڑی بہت جیہڑی بھی تساں کوئی ذہن وچ ہے، میں تو مختصر اس واسطے کیتی ہے کہ تاکہ انہاں پر عمل ہوئی جائے۔ اگر وہ عمل درآمد انہاں پر ہوئی جائے، اس تو اگے مزید اساں پھر انہاں کی ریکویسٹ کرساں کہ باقی جیہڑے کم رہنے نے، او بھی جیہڑے انہاں کی حل کیتا جائے، معاملات جیہڑے بہتر کیتے۔ تجاوزات نے حوالے نال بھی جیہڑا سی، او بھی چیئرمین صاحب کی بھی اگے آگاہی ہے سی۔ تے میرپوروں ڈسٹرکٹ اے سی صاحب بھی آئے سن۔ تے انہاں بھی کیتا سی، لیکن فی الحال اس نے پر عمل درآمد نہیں ہوئی رہیا، تاکہ اس نے پر کوئی توجہ دتی جائے، تاکہ ساڑے جیہڑے بھی گاہک اچھنے، عزیز و اقارب اچھنے، بڑے بڑے دوروں اچھنے، لیکن بازار وچ رش ہونے نی وجہ تو او یا میرپور چلے جانے یا ڈڈیال چلے جانے۔ اس واسطے جناب اساں دکانداریں بڑی پریشانی ہے کہ کاروبار وچ جیہڑا او بڑا خلل پیدا ہونا۔ اگر ٹریفک جام نہ ہوئے پارکنگ ٹھیک ہوئی ہووے تے او اتھے شاپنگ کرن، دکانداراں نے معاملات ٹھیک ہون۔ اس تو علاوہ اور حاجی صاحب؟ اچھا سر، ایک ہور ہے جناب، جیہڑے سکول نی جے مین روڈاں پر سکول نے، اے ٹکیاں تے جمپ نہیں کردے، انہاں نے جیہڑا آر پار کردے۔ زیبرا کراسنگ، اس حوالے میں پوسٹ ہے سی۔ کراسنگ۔ جی، اے بنائے جان تے اے بڑا مسئلہ ہے چکسواری دا۔ میں راتی انہاں کی تلاش کیتی ہے کہ وہ لبھی جان، کیونکہ جیہڑے جمپ بنتے ہیں نا، او وی انہاں پر انہاں نے ایک ایک لائن ایک ہی لائن لائی ہے۔ اس نے جو جس طرح پراپر طریقہ ہونا، پراپر طریقے نال انہاں نے لینا بھی نہیں۔ لائناں نال نال۔ اس نے حوالے ناظرین میں اج ویڈیو بنائی سی، او وی لائی ہے، او تک نال نہیں۔ میں زیادہ تعارف وچ آیا بھی نہیں، میں ٹک کرانا چاہیے سی تاکہ اس میں عمل کرن نا۔ زیبرا کراسنگ بہت ضروری ہے جی سکول میں۔ میں بھی اس حوالے نال پوسٹ لائی سی، پلس اج ویڈیو بنائی ہے۔ جمپ نے لحاظ نال تکو ساں کوئی لائننگ صحیح نہیں ہوئی۔ ایک ایک لائن بس فضولی پوری کیتی ہے۔ جی ٹھیک ہے جی، نا، او جمپ اتنا نظر ہی نہیں اچھنا۔ اس نے پراپر جس طرح کراسنگ مارنا، جیہڑا نے ایہی ہی مارنا۔ اے سدھا پھٹا کھڑو نا۔ اے کرپشن انداز ہے انہاں نے، اے پھٹا مارے لینے۔ اے تھوڑا تھوڑا وقفہ زیادہ ہے، میں تکیا راتی چیک کیتا ہے، لائٹاں نا جیہڑا او انہاں نے بدمعاش کر، بدمعاش بھی انہاں نے یار چیک کرنی پئی۔ کیٹ سائز۔ چل یار، شکر کرو، ایک کم ہونا پیا لگیا۔ ہونا، لیکن ہونا بھی ہے، لال لال ہویا نا۔ ہاں۔ چلو، ہن سر، ایک گزارش ہے کہ بابا یونس سراں کولوں اتھوں کنی نا کوشش یہ کیتی جائے کہ چلو، ہے تو ساڑے لوک ہن جیہڑے اتھے او گڈی وغیرہ پارک کرنے ہن نا، اس نا نزلہ پھر اس طرح ہونا کہ بعد دا دکانداراں تے گرنا، جیہڑا کوئی اپنے نا آفیسر یا اے سی صاحب یا کوئی دورہ ہونا نا، او سمجھنے کہ انہاں تجاوزات کیتی۔ پچھے جس طرح وہ معاملہ ہویا نا کہ اگر گڈی اتھوں نہ کھلے، توڑ توڑ گڈیاں ہی نہ کوئی کھلتی ہے، کم از کم اپنا جیہڑا آفتاب صاحب نی دکان تک جیہڑا نا، موڑے تک گڈی اس پاسے نہ کھلے وچ۔ دو سائیڈاں ہاں، گڈی کھلی جانی، پھر وہ آنے جی دکانداراں تے 2-4 منٹ بندہ شاپنگ کرنا، اگر کھلی گئی گڈی سٹارٹ ہے، 2-4 منٹ بعد شاپنگ کرنا، اسی کارن جیہڑا پکی کراؤ، اسی نہ کراؤ۔ 2-4 منٹ۔ ساڑا پاکستان ہے، 2 منٹ جیہڑے آخنے، او کم سے کم گھنٹہ لائی ہونی۔ نہ، نہ، او دکاندار کھل نہیں دینا۔ نہیں، سپلائی والی گڈیاں شیاں، او سپلائی زیادہ 3 منٹ لانے، زیادہ 3-4 منٹ، او ٹھیک ہے۔ تے جیہڑی مین روڈ پر ٹرن ہے، تے زیدی موڑ تے جیہڑی بساں کھڑیاں، انہاں نے بارے کیا خیال؟ انہاں نے بارے ذرا چیئرمین صاحب بیٹھے نہیں، بانے واقعی انہاں ڈاپر ہونا چاہیے، تھلے نہیں ہونا چاہیے، کیونکہ سڑکاں وی لاتی ہوئی ہے جی، ہیوی گڈیاں وچ اچھنی ہوگی۔ بساں او زیادہ ٹریفک نہ پراؤڈ۔ جی ہاں۔ دو رکشے نے درمیان اگر ایک بس دی جگہ بنی تو بہتری ہے۔ سر، رکشے یہ گلاں تو ساریاں اصل چکسواری نے آتا کرنا چاہیے۔ چکسواری نے لوگ جیہڑے 1:30 بجے گزرنے ہیں، نفیس بیکری کو جیہڑی صورت حال ہونی ہے، ادھا ادھا گھنٹہ جیہڑا ٹریفک اور آئے دن ایکسیڈنٹ ہے اتھے۔ جیہڑی سب تو بڑی پرابلم ہے، یہ ہے، اتھے ترے سکول، بلکہ چار سکول۔ ایٹ اے ٹائم چھٹی ہونی ہے، ادھا ادھا گھنٹہ جناب دی ٹریفک جیہڑی ہے جام ہوئی ہے۔ یہ جناب مہربانی، بڑی دفعہ یہ ہے۔ ہن میں جناب دی موجودگی چ یہ ذکر کرنا کہ اسی کوئی نمبر 1 چ رکھو، کیونکہ چار سکول، چوں سکول چھٹی نے ٹائم کم از کم اتنا بندہ ہویا ہے گھر۔ جی، جمپ بھی ہونا چاہیے۔ چھٹی ٹائم۔ جمپ نی تحریک کیتی سی، پر اب عمل نہیں ہوئی سکیا اس میں۔ اس نے جمپ نا، یہ اساں تقریباً ایک ہی جڑا جمپ کیتا ہوا ہے گرلز سکول کول۔ جمپ اسی اس طریقے نال جے کیٹ آئز، اس طریقے نال۔ کہ جو دوا جمپ ہے نا، وہ مین روڈ ہے، اس نے اپروں نہیں ہوئی سکنا۔ ایک اتھے گرلز کالج کول، ایک ٹالیاں شاپ، ایک نفیس بیکری کول۔ اس تو بعد یہ جو چوک ہے، چوک نے جو ترے سائیڈاں۔ سائیڈاں نا، ترے جڑے ایریا ادھر ہوسن۔ مڑی اس تو بعد ایک اتھے اچھنا ہے جتھے اساں پرانا دفتر سی، ایک اتھے، ایک پار عسکری پبلک سکول۔ یہ اساں لیٹر لکھیا سی چیئرمین صاحب شہرات نے کی، انہاں اس نے پر منظوری ہوئی ہوئی ہے۔ لاسن ہن اے نہیں پتہ کتنا ٹائم اس نے لگسی۔ نہیں، دوسرا۔ ٹھیک ہے۔ باری باری گل کرو کہ باقی گل کرو۔ جی، چاچو۔ کوئی ہور؟ اچھا، میں عرض کرساں۔ اساں بازار نے حوالے نال مسے ایک لانگ ٹائم تو ایک گل کری رہے ہاں پارکنگ نے حوالے نال۔ لیکن لوکاں نی مجبوری ہے، ساڑے مقامی لوگ ہی ہونے، گڈیاں چ اچھنے، فیملیاں اچھنیاں۔ جس وقت پارکنگ اساں کول کوئی ہے ہی نہیں، تے انہاں تے کھڑی کرنی پڑنی۔ ٹھیک ہے۔ اس طرح ایک تجویز یہ ہے کہ مثال ہے، رپیال ہوٹل نے سامنے بازار، چوہدری کرامت ہوراں نے پچھے جگہ ہے۔ اگر اس طرح ظاہر ہے تعلق مالی وسائل نال بھی، اگر تساں اس کی افورڈ کرو وقتی، پہلے افورڈ کرنا پیسی، اس تو بعد اس طرح تساں نی واپسی بھی ہے واپسی۔ اس نے وچ، ٹھیک ہے۔ اتھے اگر ایک بڑا جہا پارکنگ اتھے بنی جائے، ٹھیک ہے، تے پھر ظاہر ہے ٹریفک پولیس فیر اتھا گڈی کھلن نہ لگے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، سدھی اس پارکنگ چلی ہے، وقتی ہو تساں اس نے اوپر انویسٹمنٹ کرسو، تے بعد چ تساں کی او انویسٹمنٹ واپس وی ہوئی جاسی۔ انہاں نال 5-10 سال نی لیز اوپر تساں او جگہ کری سکنے ہو۔ صحیح۔ تے اتھے بیت الخلاء وی تساں بنی سکنا شہر واسطے۔ اے تے جی۔ سر، جتھے جی اس پارکنگ نا سی، جیہڑا انہاں ذکر کیتا، یہ پہلے نی اساں تجویز آئی سی تے پھر نعیم صاحب انہاں گل کیتا۔ تے انہاں اس تو پہلے او چارجز کرنے سن اتھے۔ انہاں نے دروازہ اوپن کری اوڑیا، کوئی اتھے چارجز کوئی نہیں۔ جیہڑا بندہ اتھے گڈی کھلانا چاہے، کھلائی سکنا ہے۔ وہ پارکنگ۔ ٹھیک ہے، لیکن وہ میں پتہ کیا آخنا سا، اے مثلاً اس کی ٹوٹے ہی ہونا ہے۔ اس طریقے نال اس وقت اے مثلاً اے ٹوٹا وغیرہ یا 2 میٹر وغیرہ لائی کے اس کی تھوڑا تھلے اسا، کیونکہ جس ویلے بارش ہوئی جاسی، پھر ذرا اتھا معاملہ جانے لگا۔ اس طرح کرتے۔ چلو، ہور پانی، ہور ڈسکس کرنے ہیں، کوئی ہور۔ چلو، ہور کسا نا سوال جی۔ یہ سوال ہے کہ اساں ڈسکس کری کہ نہیں بات۔ میرا چیف صاحب کیا فکر ہے؟ کرسی پہلے ہم سے، پہلے کرسی ہم سے۔ یہ بنتی سا دکان سامنے۔ آسان۔ اس طرح بس وہ یہ کنکریٹ پر بن ہو تو باقی تو کھلے گیا ساڑی۔ رکشے لگا، رکشے ہے نا، بنتی اتھے۔ سٹینڈ۔ سٹینڈ۔ پتہ لگنا چاہیے، شک شک۔ 100 روپیہ بڑی ہے جی، ٹالی ہے۔ رکشے نہ بارے۔ بورڈ گیٹ سے جی نالی بنتی ہے نا، اس سے اوپر اگر کنکریٹ پئی جائے، ٹھیک ہے۔ سڑک کھلی جاسی۔ ٹھیک ہے۔ تے دو تھا رکشے اے جی قبرستان نی دیوار نال سڑک دے سامنے۔ لین کھلی جاسی۔ ٹھیک ہے۔ نالی نی جگہ اچی ہے، اس نال انہاں کہنے مطلب ہے جے برابر ہو جائے۔ سڑک نہیں ہے، نالی اچی ہے۔ ٹھیک ہے۔ ہاں، لگی ہے تقریباً۔ پارکنگ خراب ہو جاسی ساری۔ پارکنگ ایک سائیڈ ہو جاسی، گڈیاں دیوار نال بھی کھلی جاسن، رکشے بھی کھلی جاسن، ادھر پرابلم نہیں ہونا۔ کوئی ہور یہ بڑا ضروری ہے۔ رارلی سائیڈ جناب، دو ترے بورڈ چوکے دے چاہیے، رار پار جیڑا گڈیاں کھڑی جانے، کتنے کی بندہ ٹھاکا۔ چلو، کونسلر صاحب والی گل ہے، جیڑا 5-10 منٹ کھڑنا اس نی خیر ہے۔ نو پارکنگ ہے۔ ہاں، نو پارکنگ ہے، دو ترے بورڈ کدی نہیں دکاناں کول، اے ساریاں باؤ رحمان ہوراں نی دکاناں کول۔ اے ڈبل سائیڈ جیڑا نہ کرن۔ پارکنگ او کھلانے، جیڑا 10 منٹ کھلانا، او کھلانا ہی کھلانا۔ ساری دیہاڑ والا کم نہ کرے۔ بورڈ او دو ترے جیڑا اگے پارکنگ کر۔ جی، نو پارکنگ کرے۔ او جیڑا موڑا ہی لگیا سی۔ بس ہن گل ختم ہوئی گئی سر، کوئی ہور وی کرسی، کوئی ہور کرسی۔ کوئی ختم ہے۔ ہن مہربانی کری تے جیڑے چیئرمین صاحب گل کرسن، درمیان وچ نہیں انہاں کی مداخلت کرنی۔ شہزاد صاحب، گل کرنی کوئی؟ ساڑیاں گلاں ہوئی گئیاں۔ تے ہن میں کوئی گل کرنے، ہن اور جیڑا کوئی نقطہ ہے۔ اج تاجر نی حیثیت نال بیٹھے۔ کونسلر نی حیثیت نال، تاجر نی حیثیت نال۔ میں ویسے تاجر ہے۔ آؤ جناب۔ راشد صاحب۔ تاجر صاحب، تساں دسو۔ سر، چیکنگ والے چیف صاحب اچھنے۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ انہاں یہ فٹ پاتھ تو باہر سامان نہ لائی سکتے۔ ٹھیک ہے۔ جی، ٹھیک ہے۔ اس دن آئے جناب چیف صاحب، پہلے گل اے شروع کرن تو چوک تو شروع کرن۔ اس نے باہر بندیاں نے سامنے اس طرح اے جیڑیاں لگیاں نے ریڑھیاں گڈیاں سب روڈ تو باہر، فٹ پاتھ تو باہر لگیاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ بازارے سوزوکی، کوئی پتہ نہیں کون ہے، کون نہیں، پٹھان کتھے نے، کتھے نہیں، کوئی انہاں بایو ڈیٹا ہی کوئی نہیں ہے۔ ٹھیک ہے۔ اے تساں شروع کرو نا اپنے اتھوں، تے پورے چوک جیاں نیچے جیاں جانے نے۔ جتھے دل کرنا نے اتھے گڈی کھڑائی دینے لوگ، سودا ویچن لگی پینے۔ اس دن چیف صاحب آئے جانا میری دکان پر، میں اتھے موجود نہ ساں۔ انہاں جناب ہے جی، اے تساں اے ٹکریاں تو باہر، اے فٹ پاتھ تو باہر لایا مال۔ نکے ہے بھائی، اساں چائی ہونے آں۔ تے او اس طرح بیٹھے سی، جس طرح انہاں نی زبانی ہے جی۔ انہاں آخیا بھئی، 5000 روپیہ دیو جرمانہ۔ سو کہ میں ماموں کی فون کرنا، آئی جانے۔ انہاں جی وچ وہ گڈی نے۔ اسے چیف صاحب نا، اے اپنے اے سی صاحب نا کوئی حق نہیں بننا کہ بندے کی چاہیدا ہے وچ کرنا۔ انہاں اتھوں بھالیا اسی، گڈی وچ گھن کے بھالی تے نہیں پتہ لگا۔ میں تو سچی گل ہے، ماڑا دماغ ہی پھری گیا، بندہ آیا بھائی، بول سن بوڑی کول اے سی صاحب۔ میں انہیں جناب سن زیادتی کیتی ہے۔ ماڑی انہاں نے تمہیں ہوئی گئی، وال ہوئی گئی، خفقی ہوئی گئی۔ بڑے مقصد یہ ہے سارے کہ یا تے سارے نال اکے جا سلوک کرن، ایتھوں شروع کرن چوک توں، جڑے باہر ہن فٹ پاتھ توں باہر، او سارے چان۔ جڑی اے گڈی لگی ہے، اس نے بندیاں نے سامنے موجود ہے، سامنے لگی ہیں باہر۔ یہ غیر قانونی لگی ہیں، کوئی پتہ نہیں کون کون نہیں ہے۔ یہ ساریاں چاہیے جان۔ ٹھیک ہے جی، یہ بہت یعنی کہ زیادتی ہوئی ہے۔ چیف صاحب نا کوئی جرات نہیں بنی ہے کہ پولیس والے نال نال بندہ چاہیے بھی۔ یہ ساڈے بازار کی کمزوری ہے۔ انہاں نے کوئی جرات نہیں بنی، بندہ بازاروں دکاندار بھال تے تھانے کی نہیں جانا۔ یہ اصلی کمزوری ہے۔ اس نے کھڑیا، میں تے عمران صاحب نا شکریہ ادا کرنا جنہاں میں اے گھنی گیا اپنے دفتر عابد صاحب، نہیں تے میں چیف صاحب نال ہوئی سکنا، کوئی ہوئی جائے، میں نہ سا جان دینا چھوٹی جی دفتر۔ کوئی ہور جی؟ اور اس تو علاوہ؟ سارے ایشو میرے سارے۔ اے سر جی، اے واٹر سپلائی نا جڑا کوئی مسئلہ ہے، اپر چوک تو گھنی تے اپر، اے اساں نا کوئی اس پاسے مڑے اج وی او لگے نا، کوئی نہیں کوئی کم صحیح، نہیں کوئی تسلی بخش۔ منسٹر لیول پر کم ہے اور انہاں اس سے بڑی وضاحت کیتی ہے۔ اس کی پروجیکٹ ساڑا نہیں، واٹر سپلائی۔ پہلے اس نے جواب دیا۔ لیکن نعیم صاحب نی مہربانی، انہاں اس کی ہینڈ اوور کری دتا۔ بے شک۔ ٹھیک ہے جی۔ میں ہواں تاں میں نہ سی کرنا۔ بے شک۔ اس واسطے کہ اس کی مالی وسائل ہیں۔ محکمہ آخنا ہے کہ اساں افرادی قوت ساڑے کول موجود ہے، لیکن اساں کول نہ پائپ ہے تے نہ لینی تے نہ لینی۔ اساں بے شمار نیو سٹی نیاں سکیماں، اے واٹر نیاں سکیماں، تساں بروٹیاں دی شروع ہوئی گئی ہے۔ اے آخری مراحل وچ ہے، جیڑی ہے نا محمود آباد جیڑا سیکٹر ہے، اے گنجان آباد سیکٹر ہے۔ تساں نا غالباً ہے بیٹھے جان صاحب، تساں نی بارہواں تو جاسی۔ انہاں دوواں پر کم شروع ہے، لیکن ایک دن نا کم نہیں نا، اس پر تھوڑا جہا ٹائم لگسی۔ دو چلی گئیاں نو پرلیاں جیڑیاں صادق آباد وغیرہ، نیو سٹی، بروٹیاں۔ ہن اے چلسی۔ پہلے انہاں ٹیسٹ کیتا کہ پانی اپروں ہوسی یا ادھروں جاسی، تساں نے ایریے پانی ادھروں جاسی۔ ٹھیک ہے جی، نفیس بیکری تک یا اس سے دور تک۔ تے محمود آباد چونکہ غریب لوک آئے، جتھے کتھے کسی جگہ لبھی انہاں مکان بنائی کے دا، اور سب تو گنجان آبادی محمود آباد ہے۔ انہاں نے کچھ گلیاں کی کہہ دساں بندہ پسند اور ناپسند نی وجہ تو کچھ گلیاں مس سن۔ اتھے اساں آخیا پائپ دیو، اتھے باہروں نے اندر کچھ گلیاں پسند، کوئی نہیں۔ چوہدری فضل حسین بی اے ہر روز ایک دفعہ ضرور سلام کرنا، لیکن ظاہر اساں ایک تحریک کیتی ہے۔ وہ انہاں نے اپنی غلطیاں جو سلام کرنا۔ نہیں، میں اس واسطے بولا نا۔ اے نا سر جی، ٹینکی نے اگر لیول کھڑے اس جڑا پیپ ہون لگے، اس نے سارے پیپ ہوئی گئے۔ دتا جب میں تساں دسیا نا کہ پیپ ہی نے بند۔ ایک منٹ، جان، ایک منٹ۔ اساں ایک ہور واٹر سپلائی ہینڈ اوور کیتی ہے۔ وہ اجے نہیں پتا بنٹ مالی نہیں ہونا بنی۔ وہ اس نال والی بار سی کون۔ وہ بنیا، وہ کتلما جتھا بنایا آپ ادریس دے بچے، امجد نے دکان ہے۔ وہ پتہ نہیں کس بنائی ہے۔ اساں ہن ہینڈ اوور کیتی ہے اپنے۔ زاہد صاحب، یہ گل ہوئی ہے؟ بے شک یہ گل۔ وہ ہینڈ اوور کیتی ہے، اس واسطے موٹر نا اہتمام ہوئی گیا۔ اس نا پانی چیک کری کہ بجلی لائٹ ہے۔ ٹرانسفارمر کدھروں اپیل کیتی گئی ہے، عارضی طور سر جنریٹر نال چلایا۔ تے تھوڑا جہا ہی ٹائم لگسی۔ میں ہن تساں اج آکھاں، اج ہی ہو جاسی۔ اج نہیں، لیکن انشاءاللہ ہی ہو جاسی۔ انشاءاللہ۔ تے میں ہن باقیاں پر ون ٹو ون تھوڑی پچھا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تو میں مشکور ہاں تساں سارے لوکاں نا، دوست احباب سارے آئے۔ اس تو بعد ایک رسمی کارروائی ہے۔ نعیم صاحب انگلینڈ ہیں، تو انہاں نی غیر موجودگی میں وہ مہینہ رہن، 2 مہینے رہن، میں اتھا رہساں بحیثیت چیئرمین فل فلیج، اس واسطے کہ تنخواہ وغیرہ دوسرا تیسرا انہاں معاملات ہیں، برابر مالی ذمہ داری۔ اج نی تازہ خبر یہ ہے جڑی کہ کل چیف صاحب نا مستقل آرڈر اتھا ہوئی گیا۔ اگے اساں تے پریشانی سی، یہ ڈیلی میرپور بھی جانے، کیونکہ انہاں کول میرپور نا چارج بھی ایسی، ساڑا بھی ایسی۔ شیراز صاحب جس وقت موجود سن، میں پہلا بندہ جس نعیم صاحب کی ریکویسٹ کیتی تو اوپر بھی میں کہا جی انہیں نہ تبدیل کرو۔ وہ کچھ لوکاں کی نہیں سی، لوگ ساڑے نا فوراً آنے نے جی اس کی ٹرانسفر کری دو۔ میں کہا اس واسطے نہیں کہ بے شک یہ دوئی ٹیم نا جدھرے بھی ہے، بندہ تجربے کار ہے، اساں واسطے کارآمد ہے۔ تے آفتاب صاحب میرپور نے یہ نہیں کچھ ٹائم رہن دی۔ وہ پھر خود ہی چلے گئے انگلینڈ۔ اساں ہی موقع ملی گیا۔ اساں پھر انہاں کی پہلے عارضی طور پر دوایا چارج۔ کل انہاں نے باضابطہ ساڈے کول آرڈر ہوئی گیا۔ ٹھیک ہے جی۔ اج یہ ہن پکے بیسن نہیں تے پچھلا اساں ایک دن اساں ایک اجلاس کرنے چاہنے ساں، اساں 5 دن لیٹ کیتا، کیونکہ انہاں نے میرپور مصروفیات سی۔ تے ایک تے یہ نئی نئی خوش آمدید آئے سامنے، لوکل ہن، مسائل کی سمجھنے، پہلے بھی تھے۔ ہن اگے اچھنے اساں مختلف مسائل۔ جتھاں تک صفائی نا تعلق ہے، صفائی کافی حد تک وہ انہاں کی سب کو اہمیت دینے جڑے صفائی کرنے والے۔ لیکن یقین کرو، میں انہیں خراج تحسین پیش کرنا۔ 2 منٹ اپر پہلا صبح انہاں نا می آیا، تصویر آئی ہے انہاں نی، بھئی اساں صفائی شروع کر دتی۔ اج نی گل۔ 60 تو 65 اس وقت تک انہاں نیاں مختلف سائیڈاں تو می پکچر آئیاں، یعنی او صبح صفائی کرنے ڈیلی۔ 5 تو 5:30 دے دوران انہاں نا پہلا واٹس ایپ میرے کول آئی جانا۔ ٹھیک ہے جی۔ اور ہر ایریے چ میں کہا ایک نہیں، جتھا جتھا کم کری رہے ہو، انہاں پوائنٹاں پر روشنا چاہیے۔ میں خود، کیونکہ تساں نا حصہ وا بازار نا، میں ہسپتال گلی تو پار جڑا نا میں محسوس کرنا سا، کریم نیارے تو تے ایک ساڑا ہسپتال ہے جڑا ڈاکٹر صاحبہ نا، وہ بہت سارا میدان ہے۔ اس دوست نے ادھر آخیا، میں اس پر سوچ وچار تو بعد میں کہ وہ پورا علاقہ لوکاں نا، وہ تو نہ اساں صاف کری سکنے۔ لیکن میں پھر اپنے انسپکٹر کی بلایا، میں کہا جی تساں اس طرح کرو، ترنگل نواں کوئی 25 کنو، ایک بندہ اتھے ڈپیوٹ کرو، وہ شاپر کٹھے کرے، کچرا کٹھا کرے، ایک جگہ کٹھا کرے، اس کی اگ لائی چھوڑے، باقی اس وقت کھلا میدان ہے، اتھے اگ نا نقصان بھی کونی۔ تے اج 3 دن ہو گئے، متواتر ساڑا بندہ اتھا کم کرنا لگیا۔